ٹھیک۔ التماس دعا برائے حجت خدائی امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ مالک عبادت قبول فرما، جو نیک حاجات ہن پورے فرما، جو مریض ہن شفا عطا فرما، قیدیاں کوں رہائی عطا فرما، بانیان جتنا خرچ کیتا ہے قبول فرما۔ باہو عاشق حسین دی زندگی دراز فرما، کوئی تکلیفاں ہن تاں دور فرما، آوݨ والی تکلیفاں دور فرما، ذکر دا صدقہ۔ مجلس حسین دا واسطے جو نیک دعائیں پوریاں فرما۔ جملہ مومنین، حاضرین، ذاکرین دی حفاظت فرما، حادثات توں محفوظ فرما۔ لکھاں دی ہکا دعا اے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے آخری بندے تک ہک مل کے صلوات پڑھو۔ اللہم۔ نعرہ حیدری۔ غم کو حدت بتا کے بس ٹھیک، ٹھیک ہے۔ غم کو حدت بتا کے پوچھتے ہیں، کس کو روتے ہو؟ اب کہاں ہے حسین؟ مار کے ہاتھ اپنے سینے پر ہم بتاتے ہیں کہ یہاں ہے حسین۔ نعرہ حیدری۔ یا حسین۔ توجہ ہے بابا، بغیر کسی انتظار دے نوکری شروع کر ݙتی۔ چہلم ہے، ہر مولا دے مداح دیاں زیادہ مجلساں۔ میرے والد آصف علوی صاحب تشریف فرما ہن۔ میں تھوڑے ٹائم which کوشش کراں بھئی مجلس پوری پڑھ کے جناب کوں اجازت گھناں۔ بزرگاں دے جو نیک ارادے مالک پورے فرماوے، پریشانی مالک دور فرماوے۔ حاضرین مومنین، آخری بندے تک ہک مل کے صلوات پڑھو۔ اللہم۔ جیویں گھرانہ لے کے صلوات، صلوات نہیں پڑھ رہے، سارے حضرات مل کے صلوات پڑھو۔ اللہم۔ اس دروازے دے اتے نیت دی ضرورت ہے۔ بولو، جیڑھے چپ ہو آکھو نہیں۔ کوئی ڳل آکھو تے سہی نا، آ جو ڳئے ہو۔ اس دروازے دے اتے نیت دی ضرورت۔ تیری نیت کوں میں نہیں ڄاݨدا، تیری نیت کوں بھائی آصف علوی صاحب نہیں ڄاݨدے، تہاݙی نیت کوں بانی نہیں ڄاݨدے، لیکن میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، 14 ڄاݨدے۔ قیمت گھنݨی ہے 14 کول۔ تے پھر ایسی نیت بݨا کے آ کے جھولی بھر کے ونڄ۔ اے او دروازہ ہے جتھے نہیں کوئی نہیں۔ چلو جیڑھے چپ ہو چپ رہو، جیڑھے ٻولیندے پئے ہو، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، لوح محفوظ لکھݨ والے میرے 14 ہن۔ نعرہ حیدری۔ قسیم الرزق میرا مولا علی ہے۔ تھوڑی جی آواز گھٹ۔ قسیم الرزق میرا مولا علی۔ ٹھیک ہے، مہربانی۔ ایویں ہے نا؟ ٻولو۔ کوئی بندہ ٻئی ڳل کرے تاں اوندے نال تاں شروع تھی ویندے ہو بھئی۔ تے اب میں تہاݙا عقیدہ بیان کر رہا بھئی رزق ونڈݨ والا۔ بس میں اتھے فضائل دا اینڈ کریندا پیاں۔ رزق ونڈݨ والا۔ مولا علی علیہ السلام۔ ایویں تے ساݙا مولا علی پہلا امام ہے۔ میں پھر دہریندا پیاں، رزق ونڈݨ والا مولا علی، او ساݙا امام، کائنات دا مالک، حجت خدا، ساݙا سردار، پہلا امام تے کائنات دا مالک تے ونڈݨ والے رزق۔ جئیں بندے کولوں رزق گھٹ ہے، ایندا مطلب ہے اپݨے سردار نال رابطہ کوئی نہیں۔ جی بسم اللہ جی۔ اگر رابطہ رکھیں تاں پھر چلو ہکا ڳل ہور آکھ ݙینا۔ جیڑھی چیز ساݙے حصے دا امام ساݙا 12واں آقا ہے۔ چپ کر ڳئے۔ ساݙا 12واں آقا ساݙے حصے دا امام۔ اساں چیزاں بھیجݨیاں تے گھنݨیاں۔ ٻولو، ہک چیز اساں بھیجݨی اللہ تک، ہک اللہ کول منگݨی۔ میں تہاکوں دا رستہ ݙسا کے ڳل مکیندا پیاں۔ جیڑھی چیز اساں بھیجݨی ہے، او 12ویں دے ہتھ تے ونڄݨی۔ 12ویں توں 11ویں دے ہتھ تے، 11ویں توں 10ویں حجت خدا دے ہتھ تے، پھر اٹھویں سرکار رضا، سرکار رحمت کل تک۔ 12واں اوکے کرے، سائن کرے، حضور تک سارے اوکے کر ݙیوے۔ 12واں ریجیکٹ کر ݙیوے، 14 دے 14 ریجیکٹ کر ݙیوے۔ حضور تک ویسی تے وت ویسی اللہ کول۔ تے جیڑھی چیز اساں اللہ کول منگݨی، او پہلے حضور کول آوݨی، حضور کول مولا علی کول، پھر حسن حسین کول، پھر زین العابدین سرکار باقر العلوم کول، ایویں 11ویں امام تک ونڄݨی۔ میں اللہ کول منگے نا 5 لکھ، اللہ بھیج ݙتے 11ویں امام تک، سارا سائن کر ݙتے جو 5 لکھ ایں منگے تے کوں ݙیو۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جݙاں 12ویں دے ہتھ تے آسی، ایں 12ویں دے اختیارات اچ اوں 5 کوں 20 وی بݨا سڳدا ہے، 5 کوں 1 وی بݨا سڳدا ہے۔ اگر منگو تے پھر کوئی کمی نہیں ہوݨی۔ اتھوں منو، 14 نے ساݙے واسطے کتنیاں قربانیاں ݙتیاں، اساں ڳݨی نہیں سڳدے۔ میݙے ݙیکھیں چن، پتر میݙے ݙیکھو، مجلس وچ آئے ٻیٹھے ہو، اگر پچھاں ݙیکھݨے تو پھر تساں سݨنا نہیں۔ میکوں حکم ݙتا نے بانیان دی طرفوں، باہو عاشق حسین صاحب میرے محترم مولا ٹھیک ہن الحمدللہ، مزید مالک صحت عطا فرماوے۔ انہاں حکم ݙتا ہے کہ لاہور آلی سائݨ دے پتراں دی شہادت، جیکوں لاہور آلی بی بی آہدے، اوندے متعلق میں عرض کریندا رہنا، جے لاہور ہے تاں مکاݨ ݙے، ویݨ کر، اگر لاہور کوئی نہیں تاں پھر ماتم کر۔ لاہور کوئی نہیں تاں کتھاں ہے؟ سمجھ نہیں میری ڳل دی؟ ایݙے وݙے پیو دی دھی ہووے تے قبر دا پتہ نہ ہووے۔ ایں بی بی دے چھ پتر ہن جیڑھے اللہ دے راہ تے قربان ہو ڳئے، جنہاں دی شہادت میں پڑھنی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، مکے چوں ماں کول نکھڑن، 8 ذی الحج دن غروب ہووݨ توں بعد پیو توں نکھڑ ڳئے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، چھوٹے ٻچاں دا سہارا تے ایہو ہوندا ہے، یا ماں دا یا پیو دا۔ ٻولو، تساں غور نہیں کر رہے۔ چھوٹے ٻچاں دا سہارا یا ماں یا پیو۔ ماں مکے نکھڑ ڳئی، پیو کوفے نکھڑ ڳیا۔ چلو مزید میں اختصار کراں، عید دی رات قاتل دے گھر مہمان ہوئے۔ ہݨ سمجھ ڳیا میں کتھے پہنچ ڳیا؟ اتھوں بالکل میں ویݨ شروع کرݨ آلا۔ اگر حاضر ٻیٹھے ہو تاں میں وت پیا آہداں، عید دی رات قاتل دے گھر۔ جیڑھی قاتل دے گھر ہووے بابا، عید نہیں ہوندی۔ عید او ہوندی ہے جیڑھی وطن تے ہووے، جیڑھی بھیݨاں نال ہووے۔ ایویں عید دی رات تے قاتل دے گھر حارث دی بیوی شہزاداں کوں ݙٹھے، ݙیکھ ݙیکھ کے، چہرے ݙیکھ کے وت ٹھنڈی آہ بھر کے آہدی ہے، مر ڳئی ہوسی۔ جیندے ماں دے اتنے سوہݨے پتر نکھڑ ونڄن، او ماواں جیوݨ دے قابل، ٻولو، نہیں رہندیاں، میں صدقے تھی پوواں۔ ماتمی عزاداروں کھاݨے پکائے، کھاݨے پکا کے سیداں دے سامݨے رکھے، بسم اللہ کھاݨے کھاؤ۔ نہیں کھاندے۔ ݙوجھی دفعہ آکھیا، بسم اللہ، کھاݨے کھاؤ۔ اکھاں وسدیاں ہن، کھاݨے نہیں کھاندے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، جݙاں کھاݨا نہیں کھادا نا، وت ݙوہاں شہزاداں کوں گود اچ ٻلہائے، لقمہ توڑیس، جھولی ودھاؤ، منگو میری سائݨ کول۔ لقمہ توڑیس، چھوٹے کوں کھوائس، ٻیا لقمہ توڑیس، وݙے کوں کھوائس۔ اڄاں تریجھا لقمہ توڑیندی پئی ہئی، وݙا سید رڄ رلے، آواز آندی ہے، ہائے غریبی۔ لقمہ ہتھ چوں ڈھے پیا، آہدی غربت دے ویݨ کیوں کریندیں؟ سید آہدے مدت دے بعد ماء یاد نہیں پئی۔ سید آہدے جݙاں وطن تے ہاسے، ماء ایویں پیار کریندی ہئی، ماء ایویں کھاݨے کھویندی ہئی۔ مسلماناں ایہو جیہے پیار کیتن جو ساکوں ماء دے پیار بھل ڳئے۔ بابا کھاݨے کھواوݨ دے بعد ݙو بستر بݨائے۔ وݙا سید آہدے بستر ݙو نہ بݨا، ہک بݨا۔ اے آہدی ہے وجہ کیا ہے؟ سید آہدے مدینے چوں ٹرے ہاسے ماء نال سمدا ہئی، مکے چوں ماء کول نکھڑے آئے بابے نال سمدا ہئی۔ سید آہدے میݙا اللہ گواہ ہے، ہݨ سمیندئی میں آں، جڳیندئی میں آں۔ میݙا بھرا رات کوں ݙر ویندے، میݙے ڳل اچ ٻانہہ پا کے آہدے بھیݨاں ملا۔ جی بابا میں لو کر، جی بسم اللہ، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ غیرت آلیو، سید آہدے ہک بستر بݨا، ہک بستر بݨے، ݙوہیں بھرا سم ڳئے۔ وݙے دی جھولی، چھوٹے دا سر، منہ چمدے ݙوہاں کوں نندر آ ڳئی۔ ادھی رات دے ٹائم ظالم آئے، کھاݨا نہیں کھادا کیوں؟ ظالم آہدے مسلم دی جوڑی نہیں لبھدی۔ اڄاں ڳلاں کریندا ٻیٹھا جو چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملے، تھک پئے ہو تاں بابا گھنݨ آئے۔ ٻئی ودھا کے آہدے بابا ڳل لا، اساں رل ڳئے ہیں۔ ݙوہیں شہزادے رلن، حارث اٹھیا، آہدے مکان دی چابی نہیں ملی۔ ایں بے غیرت نے آ کے پتھر نال تالا توڑݨا شروع کیتا ہے۔ میں آہدا رہنداں پتھر تالے تے نہیں، وݙے سید دے جگر تے پیا لڳدا ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو، بزرگ، نوجوان، میریاں پردہ دار ماواں تے بھیݨاں، بابے ہوݨی فرمیندے نے، انج نہ پڑھا کر۔ میں آکھیا، بابا کیویں پڑھاں؟ انہاں فرمایا، ہزاراں میل تے پتر ہوون، پتر دے پیر اچ کنڈا لڳے، ماء دے جگر کوں پتہ لڳ ویندا ہے۔ اے پتھر تالے تے نہیں پیا لڳدا، عباس دی بھیݨ دے جگر تے۔ ادھی رات ویلے اٹھی کے آہدی ہے، منگو دعا، میݙے ٻچڑاں دو خیر ہووے۔ بی بی آہدی ہے، میݙا دل ݙسیندے میکوں لٹ پئے۔ صدقے، صدقے۔ الحمدللہ۔ سوہݨا پرسہ، شالا دنیاوی غم اچ کدی ویݨ نہ کرے۔ مزید تھوڑی جئی کوشش کرو، میں وی کراں، انتظار مکاواں۔ غیرت آلیو، دروازہ کھلا، ایں حرامی ݙو کرسیاں پا ݙتی ہیں۔ ٻولو بھائی، ٻولو۔ جیڑھے حاضر ٻیٹھن انہاں ہائے کیتی ہے۔ میکوں جواب ݙیو، کرسیاں ہن؟ کرسیاں کوئی نیں، ݙوہاں بھراواں دی ہک ٻئے دو کنڈ ہے۔ ستون دے نال اس بے غیرت نے ٻنھ چھوڑے۔ پتہ انہاں غریباں کوں ہے جیڑھے ساری رات روندے رہے۔ صبح دے ٹائم حرامی نے جدا کیتا ہے۔ ایویں دروازے تے آ کے بے غیرت نے ہتھ چھوڑن۔ ݙوہیں بھرا زمین تے آئے، وݙا تلیاں ٹیک کے اٹھے، چھوٹا بھرا ہک ہتھ متھے تے رکھی ٻیٹھے۔ ٻیا ودھا کے آہدے، کوئی کپڑا ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے، اڄ میݙی امڑی ہووے ہا، میݙے زخماں تے پٹیاں ٻنھے ہا۔ جی بابا، میں نوکر جیڑھا جنین ہاں، اڄاں سنبھلدے ودے ہیں جو بے غیرت حجر رسالت ݙتا ہے۔ سید مٹی تے جھݨ پیا ہے، ہکل مار کے آہدے، اتھاں نہ مار، میݙی ماء دے چمݨ دی جاہ ہے۔ جتھاں توں مریندیں، میݙیاں بھیݨیں چمدے نیں۔ نوکر۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، غیرت آلیو، قریب ہے، مارݨ دا ارادہ کیتا ہے۔ مومنہ مئی قریب آہدی، ظالما نہ مار، اے ساݙے مہمان ہن۔ اے آہدے، ہٹ ونڄ، میں قتل ضرور کرݨا ہے۔ ݙوجھی دفعہ آکھیس، نہ مار، لعنت کرو ایں کمینے تے۔ ݙوجھی دفعہ آکھیس، نہ مار۔ اے آہدے، ہٹ ونڄ، میں قتل ضرور کرݨا ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو تے میݙو ݙیہدے بیٹھے ہو، ماتمی عزاداراں، تریجھی دفعہ عورت آہدی ہے، میں آہدی پئی ہم جو نہ مار، میں سڄے کھٻے ݙٹھے تاں میکوں سید نظر نہیں۔ اے آہدی ہے، میں سوچیندی پئی ہاں، رب ڄاݨے غریب کݙے ٹر ڳئے۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، اے آہدی ہے، میݙے تے موت آ ونڄے ہا۔ اے آہدی ہے، میں مر ونڄاں ہا، ایہو منظر میں نہ ݙیکھاں۔ اے آہدی ہے، میں سوچیندی پئی ہم جو غریب کݙے ٹر ڳئے۔ اے آہدی، اچانک میݙے دامن کوں چھکی آئی ہے، میں ݙٹھے ݙوہیں بھرا ہتھ ٻدھی کھڑے۔ آہدن، ساکوں بچواویں ہا، اے تماچے مریندے۔ آواز آندی ہے، ساݙے بچواوݨ والا کوئی نہیں، ساݙی امڑی دور ہے۔ جی نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، نوکر سائیں سیداں کوں نال لائے، نال لا کے ٹر پئے۔ وقت کیڑھا ہے؟ اے اوہو ٹائم ہے جیڑھے ٹائم تساں قربانی دے جانور پکڑ کے قربانی واسطے ٹریندے ہو، سیداں دے ہتھاں چ رسیاں پا کے اے حرامی ٹریندا ودا ہے، دریا دے کنارے تے گھدی ویندے۔ ہݨ میݙو ݙیکھیں تے جملہ سمجھیں، سیداں دی حالت کیا ہے؟ ہر آوݨ ونڄݨ والے دے منہ دو ݙیہدن۔ چھوٹا آہدے، میکوں ݙسا، انہاں چ ساݙا واقف کوئی نہیں جیڑھا مامے عباس کوں ڄاݨدا ہووے، جیڑھا قیداں چھڑاوے؟ جی بابا، میں نوکر۔ دریا دے کنارے تے آہدے، جلدی کرو، چولے لاہو۔ چولے اوہی ہن جیڑھے ماں پوائے ہن۔ جی بابا، میں نوکر ہاں۔ وݙے کول آہدے، چولا لاہ۔ چھوٹا آہدے، پہلے میکوں مار۔ چھوٹے کول آندے، وݙا آہدے، پہلے میکوں مار۔ ایں چھوٹے تے ظلم کیتا ہے۔ سید مٹی تے جھݨ پیا ہے، وت تلیاں ٹیک کے اٹھائے۔ وݙا آہدا، ایں واسطے روندا ہے جو اساں بچدے نہیں۔ چھوٹا آہدا، ایں ڳل کوں نہ روندا، آ یاد ڳیا میں جݙاں ٹردے ویلے ماں پیار کریندی رہی ہے، او ناسی ہنجوں رکدی ساݙے والاں تے، او جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ کئی وار پوا کے او چولا میکوں، کئی وار لہیندی رہی ہے۔ میکوں آہدی ہئی، انج بٹن کھلیندن۔ انتظار ختم بھئی۔ آخری ویݨ، جیڑھے بندے روندے پئے ہو یا بھیݨیں دے بھرا بیٹھے ہو، میکوں مولا دی قسم، بھیݨاں بھراواں کول کجھ نہیں منگدیاں۔ ٻولو۔ بھیݨاں بھراواں کول جی کجھ نہیں منگدیاں۔ بھائی جان، اگر منگدیاں تاں فقط عید۔ اے بھیݨاں سمجھدیاں بھرا ݙو قسم دے ہوندن، ہک بھرا امیر ہوندے، ہک بھرا غریب ہوندے۔ جݙاں بھیݨ کوں امیر بھرا عید ݙیوے، بھرا کوں آہدی ہے، عید کمرے چ نہ ݙتی کر، میکوں لوگاں دے سامݨے ݙتی کر، انہاں کوں پتہ لڳے جو میݙے بھرا کتنے امیر ہن۔ جݙاں کوئی غریب بھرا ݙیوے، آہدی ہے، لوگاں دے سامݨے نہیں، کلھے کمرے چ۔ جݙاں کلھے کمرے چ بھیݨ ونڄے، بھرا دو ݙیکھ کے آہدی ہے، پیسے نہ ݙتے کر، توں میݙے گھر آ ای ونڄیں تاں بھیݨ دی عید ہے۔ جیڑھی بھیݨ دے کول بھرا عید آلے ݙینہہ نہ ونڄے، او بھیݨ روندی ہے۔ ہݨ میکوں جواب ݙے، جیندا عید دے ݙینہہ قتل ہو ڳئی ہے، عید آلے ݙینہہ جیندیاں بھیݨیں مٹی تے، جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، وݙے کول آہدے، جلدی کر چولا لاہ، مقیم مجلس انتظار مکیندا پیاں۔ وݙے شہزادے چپ کر کے گردن جھکائی۔ جیڑھے بندے آہ کر کے روندے پئے ہو، ہݨ میݙے کول پچھو، چھوٹے دی حالت کیا ہے؟ وݙا رکوع وچ کھڑا ہے، چھوٹا بھرا روندا کھڑا ہے۔ ایں تلوار کڈھی ہے، چھوٹا روندا رہے۔ ایں صاف کیتی ہے، چھوٹا روندا رہے۔ ایں مارݨ دا ارادہ کیتا ہے، چھوٹے دے وس کوئی نہ لڳدا، اکھیں تے ہتھ ݙتا ہے، رو رو کے آہدے، نہ بچوا سڳدا۔ تہاݙی آقا، انتظار ختم۔ وݙے کوں شہید کیتا ہے، چھوٹے ݙو بھڄ پیا ہے۔ قاتل کوں آندا ݙیکھ کے جلدی نال چھوٹے شہزادے گردن جھکائی ہے۔ ایں